السلام علیکم، وش اتکے مرچی برنامہ در ملک۔ مرچی اتکی ما شہر توکا یا موضوع دربارہ شورا ہے۔ یک ما مردماں چہ یک نظرے جست کنیں شہر دربارہ اور شورایان بارگا اور انچو بھی قرار انتخابات نزدیک شورا انتخاب بیا۔ یہ لحظہ، یہ لحظہ۔ واجہ، واجہ، یہ لحظہ وقت دے مارا وتی۔ خیر، مشکل نہیں۔ خب، واجہ، مرچی ما اتکیں شہر توکا یہ موضوع ہے نا، دربارہ شوراہا۔ ہمشی ما یک نظر ترا واجہ جست کن، ترا وقت نا، تو ہر چی جست کن تو گوشے نا۔ بگوش، مشکل نہیں۔ واجہ، منی ہبر ایشی کہ اگر ترا یک روچی واسطہ شورا بکنے، تو چی کنے بارے شہر واسطہ؟ ولا من علاقہ بہ شورای نیست، من نتونم ببین۔ واجہ، ما یہ مثال دیگا ترا، مثال دیگا کہ تو یک روچی شورا ببی چی کنے؟ مثال دیگا ترا۔ ولا خدا، من بازی نے گوشتا، بلے من نتونم شورا ببین۔ تو زانے چه سخت شغله، یعنی من نتونم شورا ببین۔ بلے واجہ کار، یار، ما گوشیں یار روچی واسطہ، یار روچی واسطہ، ترا مثالے، ترا یقیناً کہ شورا نہ کنگے۔ ترا مثالے دیگے بو، یار روچی تو شورا بیا چے کنے شہر واسطہ؟ ہاں، مثال گوشگے، یعنی مثلاً۔ مثلاً گڑا۔ ہاں، چو گوش۔ آقا، یک روچی من شورا ببین، یک روچی فقط؟ دو روچ، برو۔ دو روچ۔ چا دو روچ کم ہے، بلے بازم دو روچ واسطہ کہ من شورا ببین، یعنی من چی کنم؟ خب؟ آه، تو چی کنی شورا؟ خب، اولی کاری کنم، شورایی کہ تو زانے پول توکا ہست، اول ایشی کہ ما املاکی وتی واسطہ جنم۔ خب، تو زانے زمین با کنگ دا سک سودی ہے۔ خب، لوگ موگ و سویت مویت و چی ہست، میں موگ توکا یہ املاکی جنم وتی واسطہ شوقیں دیپشیں۔ پدا ایشیں کہ یک چیز جنم تنمائی ہے۔ تنمائی ہے، گوشگا چی ہے؟ شرکت ماہی جنم وتی واسطہ، شرکت ماہی جنم کہ ٹھینٹ پول ہمشی توکا نا۔ املاکی و ماہی۔ واجہ، ما اتکہ شورا دربارہ بریں۔ اے تعاونی چکاریں، شرکت چکاریں گو، انی تو چی گو یک چیزے املاکی، املاکی، املاکی چکاریں؟ اشانا چکار گو شورای کارا؟ ترا من شورای دربار جست کتا۔ تو شہر واسطہ چے کنے؟ مردمانی واسطہ چے کنے؟ ہاں، مردمان گوشے تو۔ ہاں، مردم۔ مردمانی واسطہ تو نہ بیا منی شرکت ماہیگ بزیرن، تو نہ بیا املاکی مشکل نہ۔ اگر لوگ اجارہی زمین، بقول معروف بہتر قیمت، لوگ بہتر قیمت، تو نہ بیا منی چی بزیرن املاک۔ خب، با تخفیف ہم دیں۔ خب، واجہ۔ ماہیگ سراسر ایران میں ارسال۔ ما شورا یا بریں۔ شورا تو بیئے چے کنے مردم واسطہ تو، مردمانی واسطہ چے کنے تو، شہر واسطہ چے کنے تو؟ واہ۔ تو وتی تبلیغات کنگے دا۔ چا شورا والا شہر واسطہ من کار مردم نیست۔ خب مردم وتی زندگی گسے، من وتی زندگی گسے۔ من ہچ کار مردم ہے، من برو مردمان زندگی توکا دخالت کنه، آقا ترا چونے؟ من بیا، ہاں، ترا چونے؟ تی زندگی چطور ہے؟ من بیا تی زندگی جست کنه۔ من ہچ کار تی زندگی ہے؟ مردم من ہچ کار ہے؟ من وتی کار گسی ہے۔ گڑا شورا کار چی ہے؟ شورا کار چی ہے؟ ہاں۔ واللہ من نزاناں، برو شورا جست کن، تو منا گوشے، من وتی کار ترا گوشے۔ تو مردم گون شہر چی گوشے؟ شہر دربارہ چی گوشے تو؟ شہر چی مثلاً؟ مثال کا یعنی تو شورا ہے، کا گشت جنے، شہر تو کا گردش جنے۔ ہاں۔ تو جادہ گندے، خیابان گندے، ہاں۔ سن محبتیں گندے، ہاں۔ سن شر چیز گندے، خرابی چیز گندے، تو ہچ نظر چیزے نیست تر۔ اے نہ، من چہ کار نہ شہر، شہر زان چہ من دست ہے نا، شورا دست ہے، کئی دست ہے؟ شہرداری دست ہے۔ من کار رہے، وہ شہردار جست۔ شہردار دست ہے؟ ہاں۔ یعنی پا شہردار دست شورا ہچ کار نہ شہر۔ نہ، نہ، ربط نیست۔ چہ تو من جست ہے، من وقت شورا بہ، من کار نہ، برو شہردار، منی ٹیم شہردار بیا۔ اے ٹیم؟ ہاں۔ من ترا کار نے یک جادہ کہ ادے سال میں دومی جادہ پروشگا، ترا کار نیست۔ آ انگا تمام نہ کتا جادہ، سیمی جادہ شروع کننتے، ترا کار نیست۔ آئی شہرداری وظیفہ، وتی ہڈ کنتے، وتی من کار نیست۔ ہچ کار نہ ترا؟ من دیگہ آیوں وظیفہ ہڈ بکنن، تعمیر بکنن، ترمیم جائے آشکار رتکا ودا چست نہ کننتے، ترا کار نیست۔ کار نیست۔ ہاں، مردم بزان شہرداری۔ مردم بزان شہردار۔ اگر مردم مثلاً مشکل حل مبی، نہ شورا کرا کمو۔ منی کرا اصلا میا ما گسی ہاں، ما وتی املاکی گسی ہاں، شرکت ماہی گسی ہاں، منی کرا چیا کار؟ شورا ادا بھی کار نہیں؟ منا کار نہ، شہرداری وظیفہ، شہرداری آپ کن، ترمیم کن، ہر چی کن، بازم دست درد مکن، تشکر کنے کہ والا صافیں خیابان کی پروشی، پر خاکی کن، پر خاکی رم اسفالت کن، دست درد مکن، وظیفہ نہیں۔ اے منا چہ کارے است؟ بابا، شورا یعنی یک خبری نیست کہ مثلاً اودا گو شہردار گو چیا بکنن، ہچ کاری نیست شورا۔ چی؟ گو شہرداری مثلاً ہماہنگی، برنامہ ریزی، شہر، شہر واسطہ بکنن۔ منا کار نہیں، والا ما وتی کارا گسی املاکی، اودا منا وقت ہم نیست برو، باور کن۔ اور مردم گڑا، اور ہندا کایا پہ شورا کرا کارے بھی کجا بیان؟ ہاں، مور امضا جنن دیان بس برو۔ اور مور امضا جنن؟ مور امضا۔ آئے نچار کہ چی لکھتا؟ منا کار نہیں، وتی مشکل لکھ، ما مور امضا جنن۔ اور تو ات نچار نوانے؟ مور امضا۔ اچھا، بس مور امضا جنن۔ مور امضا، چا منا وشے تو، من بدے، من مور امضا جنن۔ واجہ چیزے گوشاں؟ ہاں۔ شر ترا شورا نہ کنے۔ پچے؟ یک مثال داتا۔ پچے؟ ترا اگر شورا نبی، ترا وش نبی۔ شما درو مخالف ہے، من شورا، بلے من بیتگاں نی۔ من بیتگاں، شما ترا مثال داتا۔ من بیتگاں شورا۔ ترا اگر شورا کار مگا نی، تو دستور دے، گزارش جمع کرے چل۔ تو دستور دے؟ ہاں۔ تو اسے منو کار نے سمرو املاک نہ، من یہ چیز دستور ہستے۔ من یہ چیز دستور۔ یہ چیز ترا دستور ہست؟ یہ لازم۔ چی؟ پیام۔ چی پیامے؟ یہ لازم۔ او جلسے۔ چی جلسے؟ جلسے ہماہنگی ہمشانی گفتے بے۔ مرو جلسے۔ ہماہنگی چی جلسے؟ بابا جلسے شورا ہم۔ ارے بابا ترا مثال داتا شورا نا۔ ارے تو شورا ہی نہیں نا، مثال ترا داتا۔ اوئے۔ خب، مئے پلیں چاروکاں، مرچی برنامہ ما ہمدا اتمام کنیں کہ تاکہ دومی گنوک مئے کرا نیاتکا، ہمدا تمامی کنیں کہ من سرو اوشا ببارتے۔ خیر، امید کناں کہ مرچی شمارا برنامہ وش بیت۔ وش۔ السلام علیکم۔ وش آتکے مرچی برنامہ شما۔ مرچی ما آتکیں در موضوع زیبایی شہر ہبر کنیں، تمیزی شہر دربارہ ہبر کنیں و کلاً پارکانا تمیزاں صاف ہمشن دربارہ ہبر کنیں و کوچہ خیابان ہمشن در مورد ہبر کنیں، مشو تمیزی چی اندازہ است شہرے گا۔ خب، انی ما آتکیں دا چند نفر نشتگاں، اشان چی ما یک جست گریں شہر دربارہ واجہ نا۔ السلام علیکم واجہ۔ خیر، ما آتکیں مرچی یک گزارش بگریں واجہ دربارہ زیبایی شہر۔ واجہ شمارا ہبرے ہست کہ شہر در مورد ہبرے کنے زیبایی؟ واجہ، واجہ یہ لحظہ وتی دپا کمو خالی نہ کنے کہ شر ہبر بکنے۔ ما گزارش۔ من گورکا نوک روتا دپا وڑ ما ہے آری کنا نہیں واسطہ۔ واجہ ما گزارش چیے کہ تگیں؟ زیبایی ہے۔ موٹی گورکا دپا تو نوک سر موڑا وے مٹائی واسطہ ڈول بنے۔ تو سر نوک۔ واجہ یہ لحظہ خالی کا جواب بدے، پدا مشکل نہیں۔ ترا من گیر دے۔ من خالی کرے پانا تم نے کہا ڈاٹ۔ پان تم نے کہا ڈاٹ۔ پانی تو من دے ترا بابا، خالی کہ مردم منتظر ہے نا۔ قبول ہے؟ او قبول ہے واجہ۔ پانی کا واجہ۔ تو یک کے ورگے واجہ؟ دو کا، میں تو دو دے گا، دو ڈبا ہاں۔ شر واجہ۔ میرا سبق۔ واجہ شے دیگہ چون کنے، ایشانی بعد ما برا بماننے۔ خب واجہ۔ واللہ تو نے پان ایسا موڈ خراب کو۔ موڈ خراب۔ چکار تو کنے یار جان بوش۔ خیر، ما اتکیں واجہ شہر در مورد ہبر کنیں کہ زیبایی شہر ءَ۔ مئے کوچہ خیابان کہ صاف سترہ پار۔ شان ترا ہبرے ہست کہ زیبایی ءَ آشکال مبی شہر، مئے شمئے تمیز ببی ہر وقت ہمیشہ۔ شے در مورد یک ہبرے ہست شما؟ واللہ مئے شمئے شہر گندے تمیز ہے، ہر جاگہ تمیز ہے، گندے۔ اور نظافت واللہ ماشاءاللہ، یعنی مئے ملک نظافت بیست ہے۔ ہر خیابان چار، ہر چیز چار، بخش مٹوا ورنن ما عادت ہے نا۔ ہر جاگہ یہ چار برابر ہے مئے شہر۔ دیگہ جا نیست کہ آشکال بریچاں، جا نیست کہ آشکال بریچاں، جا نیست کہ تمیز مبی۔ ہر روز تمیز کرے۔ ہر روز تمیز۔ ہاں۔ نہ، واقعاً شہر کشی مئے شہر سک تمیز ہے۔ اور شہردار نفر کاینت تمیز کننت۔ شما بھی ہمکاری کنے، وہ آیا ہے نا؟ ہاں۔ شما چے ہمکاری کنے؟ ہمیں ٹورا ہے کہ ورنے پان ہے کہ ورے چی کاغذ رات پیٹے، ماما دور دے، ہوا ٹیسٹ کرے۔ شما کجا دور دے؟ من دور دے، من جگہ نا، اور جاگہ ہے ہمونے۔ پر آنی وظیفے، آ چی واسطہ حقوق گرا؟ بخاطر ہیں کہ آقا میں تمیز بکنا۔ تمیز بکنا۔ ہاں، یعنی شما کمک کنگے آیا؟ کمک کنگے آیا ہو۔ کہ زمین نہ کار میں ہے نا؟ کار میں گے۔ کار میں گے۔ ما وتی کار بنا پہ آسان انجام دے۔ آشغال کجا برچی؟ زمین جاگہ برچی دیا۔ زمین تی واسطہ تو آشغال ہے گا۔ آن وظیفے بیا مٹنان۔ ما وزانا ہیں وظیفے، بلے شمار چم خدایا داتا نا چم۔ شمار چم داتا۔ سطل روبالے۔ تو اساس وجہ۔ سطل روبالے؟ ہاں۔ سطل روبالے چی ہے؟ سطل روبالے۔ چی ہے؟ چی ہے؟ غلام ہوتے ہیں۔ یا انچو شہر لاپ انچو جتگاں، تو نزانے چی ہے سطل زبالے؟ غلام ہوتے ہیں۔ ہمیں کہ آشغال ریچا سطل زبالے تو کا۔ غلام چلے نا۔ چونے رنگ چی گوشگے؟ تو اصلا سطل زبالے ندیتا؟ ان چی جانا تو توری ہے۔ بابا، ہچ کہ سطل مردم آشغال ہمشی تو ریچیتے۔ اے آشغال ہے نا؟ ہاں۔ پدل میں گوشتا پادلا پر نبی، میں کوٹے کو پادلا پہ نبی وہ ہمیشہ بارے رہتا۔ واجہ تو چچو کلاس وانتا؟ مہم تو واسطہ۔ نہ، ان بینندگان واسطہ مہم۔ وانتے اندازے وتی، ہاں۔ چچو؟ وانتے۔ پنچ کلاس ہما زمانہ ہے کہ آنی بھی 10 کلاس ہے۔ پنچ کلاس ہما زمانہ کا، 10 کلاس انگی زمانہ کا۔ اے واجہ تو چیزے ورے شرے چیزاں۔ اے شرے ایسا۔ ایسا، ایسا۔ ہاں۔ اے ایسا بہترین چیزاں۔ اے مبی زندگی نبی۔ ٹھیک ہے بات ہے۔ ہاں۔ گٹکا مبی زندگی نبی۔ گٹکا انچو وشے۔ موڈ بنانے ایسا۔ چین نے ہوتی۔ واجہ تئی دپ پدا پر رہے۔ من دپ پر تا چکارے۔ واجہ، ہبر مش صاف تر بہ بی نا، مردم چارگے نا، ہبر بسم۔ دو پان دیرے ہے نا۔ آو، آو۔ خب، جست اتم در مورد گٹکہ۔ گڑا اے گٹکہ ورے مریضی چیزے ہچ نہ بیت ترا؟ ارے، چے گوشگے؟ تو گٹکہ در مورد جو گوشے ندیم؟ تو چے گوشگے تو؟ ما، یہ تی آخر رند میں بھی گٹکے در مورد چوش ہے۔ ہم دے گٹکا مریضی تی بدن سالم کا، ہاں؟ سالم کا۔ سالم کا؟ بدن دی سالم کا۔ کجام دکتر گوشتا؟ کجام دکتر گوشتا؟ چون سال ما ورگ ما سالم، سالم، ہاں، مریضی نہیں آتے، شکر ہے۔ یہ چی وجہ ہے ندیم؟ گٹکے وجہ ہے۔ گٹکے وجہ ہے۔ گڑا گٹکہ وجہ، گٹکہ کہ ورے ادا شما شہرا سیل کنئے چو ریچگے۔ او ایشانی جواب گو کئے؟ کئی وظیفے ہیں؟ شہرداری وظیفے تمیز بکن۔ نئے وظیفے نئے، ما وتی شہرا زندگی کنگے، ما وتی کارا کنگے، مارا کسی کارا کار نہیں۔ ما چورا ورن ٹوک کنے۔ مارا چی کار ہے، آ چیز ہے، ہاں؟ ہر جگہ دست ٹوک کنے۔ ہر جگہ دست ما ٹوک کنے۔ خوب۔ میں وظیفے نہ آتا۔ وظیفہ نہیں، وظیفہ شہردار ہے کہ بس آپ۔ ما اصلا مرچی اتکیں شہر تمیزی دربارہ ہبر کنگا، شہر صفائی ہبر کنگا کہ شہر چون ما شما وتی تمیز نگاہ بدارے اور شما اتکے پہ چوشے گپ کنگا۔ شہر گڑا مارا چکار ہے۔ ما چکار ہے۔ شہرداری وظیفہ ما تمیز بکنے۔ میں وظیفہ سے آقا، ما وتی شہر زندگی کنے، ما وتی گٹکا ورے ریچے، ہاں؟ چیزے ورے ریچے، آن وظیفہ تمیز کنا۔ مفت پول و نہ گرا۔ مفت پول و نہ گرا، مفت۔ واجہ، مئے پلیں چاروکاں، شما گندگ ءَ مرچیگیں گزارش سک وش روگی۔ خب، یک چیزے دگہ سوالے جست کناں۔ اے چو وش ایں ورگا؟ رند تا ورا نشے بے۔ ہاں؟ تے اول رند آو نہ تو نے۔ خب، شمارا گوں بینندگان اگاں ہبرے ہستے، مارا چے؟ گپ نیست۔ ہاں، ہاں، ہاں۔ بوش، بوش، یلا دے آنی کائیں۔ ہبرے چا، چیز ہستے؟ مارا اولی درخواست چے کہ اے دکے کہ جمع کتگاں شہرداری، اشاں خواہش کنیں بیارے۔ ہاں؟ ما چورا زیرگا کجا روگ ندیم۔ چورا زیرگا، پانی زیرگا، ما کجا کجا نہ روگی پامپرا کہگا۔ خواہش کنیں بیارے، ما راتی سے بزر چورا ہوتی پانا زیریں۔ ما انجو راہ بنائے نا پلان پلکے سرا، ہاں۔ اے کنڈ است تو نیست ما بنے بزیر آئی کرا۔ او بیار تو خواہشانی دکے ہیں، وتی جاگا کنے۔ اے روزہ سنگ بیارے، پلے میں اے پورا مبی کار نبی، ہاں؟ نبی۔ اور صوبگے نے ما نشتے را بیمور، بیمور ہے نا۔ بیمور، بیمور ہے، اور۔ خاص کر میں درخواست دینے فقط ہم ڈکے ہم بیار۔ ہمیں ڈکے ہم بیار۔ ہمیں ڈکے ہم بیار، ہاں۔ شما گندکاری کنے، ادا سیل چے گوشے تو؟ کجا گندکاری؟ شما کجا گندکاری روشے؟ نہ۔ کجا گندکاری روشے؟ شما نہ، شما نہ موش۔ ہاں۔ بس زانت شما ابرا ما رسینا پہ وتی پلے چاروکانا۔ خب، مارا امید کنا کہ شمارا مرچی ویڈیو وش بیتے، مرچی گزارش۔ برے، برے، برے۔ نی واجہ، میں پلے چاروکاں، امید کنا کہ شمارا مرچی ویڈیو وش لگتا۔ مرچی گزارش مارا وش لگتا۔ اے ہرچی گنوکے بیتگا، مرچی درو ملتگا مارا۔ انشاءاللہ تا دگہ روچے ملنے، تا ہفتہ آئندہ۔ شمے میار وش۔ سلام، میں پلے چاروکاں، پدا وش آتکے مرچی برنامہ میں۔ ما آتکے گزارش گرگا، اے شہر دربارے ہے نا۔ خب، یک نفرے مارا آتکا، میں برنامہ حضور آتکے، باز چہ منتوارے۔ واجہ، اے شہر دربارے تو خبرے بکن، شہرا چہ تو یک تعریف بکن، میں شمے گا۔ ہاں، تعریف۔ شہر در مورد خبرے؟ واجہ، مشی چہ خبرے، لازم صاف کریں۔ ہاں۔ خب، شہر دربارے یک خبرے بکن۔ ہاں۔ شہر در مورد ما تو نہ ور گتا۔ واجہ، مشی چہ گزارش کرے، تو کجا چہ وسا کھا، یہ لازم صاف کر۔ خب، تو میں اے کوچے آنی دربارے خبر کا، خیابان دربارے خبر کا، شہر خیابان شہر را، کوچہ شہر را؟ چا میں خیابان سک شہر را، کوچے کم آرام کم آڑ کنگ لوٹا، خیابان لہتے خراب ہے نا، اشان بعد آڑ کنگ۔ واجہ ما اشی چہ خبرے، یہ راز تو صاف کریں۔ ہاں، ہاں، کوچے چے کنگ لوٹا واجہ؟ کوچے آسفالٹ کنگ لوٹا، خاکی انت۔ اگر لہتے کہ مثلا کمو جاگہ ہے، کمو ترک مرک ہے، سے بعد کم آڑ بجانتا۔ ہاں؟ ہاں۔ خب، دومی ہبر اش کہ ادا بازار چون، شہر بازار شر؟ بازار اصلا نیست ہیں، باغ کنگلا کنگلا، تلوا ہندوستان دریا ہچ روزگار نیست ہیں۔ واجہ من شے چے ہبر کناں، تو یہ لحظہ صبر کن، ترا گزارش گرن ترا چے۔ بل شے چے ہبر کناں۔ ہاں۔ خب، انگیں دکانانی فروش چونکا ہیں باریں؟ فروش نیست، تر باور بھی، ہنی من سنگت ہے۔ خدا قسم نشتہ۔ صبح تا زورا نشتہ، ہچ مشتری ہم نیست۔ خب، میں شم شہر نظافت چون ہے؟ نظافت برابر، برابر۔ عالی۔ اصلا 20 تے من گوشنگا۔ اصلا گندگے ہمیں خیابان درو، شہر درو برابر۔ خب، یہ لحظہ واجہ، بل من چی جست کن، بل یہ جواب دے بندہ خدا۔ خب، واجہ، مرچی ہوا چون کن میں شم شہر ہے؟ ابری عالی برابر۔ ہوا عالی ہے۔ گندگے اصلا ہوا بارانی نم نم رچی۔ واجہ دگہ ہبرے منتا بوشے، میں تو من شی جست مشکل ہے۔ اے نہ، بیا نا۔ نہ جست مشکل۔ بیا نا۔ نہ جست۔ چہ باز وش وش جواب داتا۔ شہر در مورد شوقی ہبری کتا۔ ترا دگہ انچیں مہمیں ہبرے اگاں ہست میں پولے چاروک بلوٹا پیش کناں۔ والا من دگہ گپ نیست۔ منی گپ ہمیش تو من گپ نیست۔ ترا گپ نیست؟ پدا آتکے یک دگہ مہمانی گوں ما۔ خب، ما آتکے مرچی گزارش گرگے شہر توکا۔ تو مرچی آتکے شہر توکا، تو شوقی چیز چی دیتا شہر؟ شہر چیز؟ شہر توکا شوقی چیز ہست، ما بگندے زانجے۔ واجہ بل ما ادا ما گزارش گرگے، ہاں۔ بندہ خدا آتکے گزارش کرے، تو چی دا واسطہ پرگے؟ شہر۔ یعنی سابقہ؟ شہر۔ خب۔ تو در مورد گرانی شہرا بگو۔ گرانی ہے کہ مردم مگوشی۔ تو میلیون، 10 میلیون بر تو یک روچ ہلاس۔ ہلاس۔ چیزاں چلو گران ہے، دان، روگین، ایدگہ، آدگہ۔ واجہ تو بل مارے ہلاس شے چہ گزارش ہاں، کرے۔ شے کرے۔ تو یل صاحب کا۔ خب، میں شمے شہر تمیزی، صفائی چونکا ہے بارے؟ واہ، شہر تمیزی ہے چہ مگوش۔ من ترا گوشاں شہر تمیزی ہے۔ ہاں، کوچہ، خیابان، درو چیز تمیز ہے، برابر ہے۔ تو اصلا یہ چیزیں سے گپ مکن۔ بابا، تو یہ لازم بندہ خدا کے لیے جواب بدا۔ ہاں۔ اشی چہ ما جست پرس کنگا، اشی چہ سوال جست کنگا۔ بلے یہ جواب بدا بندہ خدا۔ خب، میں ہبر اشی کہ تو مرچی شدرو تمرکز میں خراب کتا، درست ہے یا نا؟ درست۔ ہاں۔ انی انتخابات شورا قرار نزدیک ہے۔ تو خیر رہ دے واجہ؟ ما واجہ کسر رہ نہ دے، ما ترا گوشتا میں رہ سفید ہے۔ ما انچو دورے رہ داتا چی بیتا؟ ما ہچ رہ نہ دے، کسر رہ نہ دے۔ تو اگر رہ دے، برو یک رہ۔ بابا، ما اشی جست کناں، تو چی دا وصلہ پر گئے واجہ؟ شر باش۔ ترا مہمیں ہبرے ہست مئے پلیں چاروکانی کرا؟ من ہبر خاص نیست، اگر ہبر لوٹے مشکل من در خدمت۔ مشکل۔ من ہبر خاص نیست۔ ہاں۔ واجہ تئی نام چی؟ من نام راشد۔ منی نام حسین۔ منی نام راشد۔ نام راشد۔ واجہ خوشحال بیتے، ما یک گزارش شوقیں گپتے واجہ، بلے گیشتر ہبر اے وسط یک مزاحم ہستے۔ شیخ کتا اندرو۔ شیخ کتا۔ یعنی ما امید کنیں کہ مرچی شمارا ویڈیو وش بیتے۔ انشاءاللہ۔ دیم میرا۔